لېكسىيەمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جاڭ جيادىن يەنە نېمە دەيدۇ؟ جۇڭگو كومپارتىيەسى ئېتىقادلىق گۇرۇپپىلارغا، مەسىلەن، ئېتىقادلىق ئېتنىك گۇرۇپپىلارغا زىيانكەشلىك قىلىپ، ئۇلارنى قارشى تەرىپىگە ئۆتكۈزۈپ قويدى، يەنى دۈشمەن تەرەپكە ئۆتكۈزۈپ قويدى. مۇخبىر: جاڭ جيادىن ئەپەندى كومپارتىيەنىڭ پالۇنگۇڭ قاتارلىق ئېتىقادلىق گۇرۇپپىلارغا سىياسىي زىيانكەش قىلىشى قىلغانلىقىغا قانداق قارايسىز دەپ سوئال قويغاندا، جاڭ جيادىن مۇنداق جاۋاب بەردى: پالۇنگۇڭچىلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا خىرىستىيان مۇرىتلىرى، تىبەتلەر، ئۇيغۇر قاتارلىق ئېتىقاد گۇرۇپپىلىرى، يەنى ئېتنىك گۇرۇپپىلارنى ئېتىقاد ئۈچۈن ھاياتىدىن ۋاز كېچىدىغان روھقا ئىگە. ئەمما كومپارتىيە ھەرگىز ئۇنىڭ ئېتىقادى يوق، ئۇ ۋاز كېچىدىغان ئېتىقادمۇ يوق. ئېتىقاد بولغاندىمۇ كومپارتىيە ھەرگىز ئېتىقادىدىن ۋاز كېچەلمەيدۇ. كومپارتىيەنىڭ ۋۇجۇدىدىن بۇنداق روھنى ئىزدەپ تاپقىلى بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى دۇنيادا ئەڭ چىرىكلەشكەن، ئەڭ چىرىكلەشكەن، ئەڭ مۇستەبىت تەشكىلاتتۇر. يەنى قوراللىق تەشكىلاتتۇر. بۇ پارتىيە جۇڭگوغا داۋاملىق رەھبەرلىك قىلالمايدۇ. بۇ پارتىيە تىبەت قاتارلىق رايونلارغا ياكى ئۇنداق، ياكى مۇنداق ھۆكۈمرانلىق قىلىشى مۇمكىن. لېكىن ئۇلارنىڭ ئۈستىدىن ھەرگىز غەلىبە قىلالمايدۇ. چۈنكى خەلق قەلبىنىڭ مايىللىقىنى بىلمەيدۇ. خەلق قەلبىنىڭ مايىللىقىنى قولغا كەلتۈرەلمەيدۇ. ھۆكۈمرانلىق، مەسىلەن، تىبەتكە، ئۇيغۇرىستانغا ياكى ئۇيغۇرىستانغا ۋە تىبەتكە ھۆكۈمرانلىق قىلىشىڭ مۇمكىن، لېكىن بۇ خەلقلەرنىڭ قەلب مايىللىقىنى قولغا كەلتۈرەلىشىڭ مۇمكىن ئەمەس. شۇڭا سەن بۇ جەرياندا، ھۆكۈمرانلىق قىلىش جەريانىدا تىبەتتەك، ئۇيغۇردەك مىللەتلەرنى قارشى تەرەپكە، كومپارتىيەنىڭ قارشى تەرىپىدە تۇرغان دۈشمەنگە ئايلاندۇرۇپ قويدۇڭ. بۇ ئاپەتنىڭ ئۆزى ھازىر جۇڭگودا يېتىلىپ كېلىۋاتىدۇ ۋە جۇڭگو كومپارتىيەسى ھەل قىلالمايدىغان زىددىيەتتۇر.